ممتاز كريكت جراوند چواگجر کی دا چمکنی سپر لیگ سیزن 2 ڈرافٹنگ عمل اوشو پدی موقع دا ٹیم آلرانو مختلف کھلاڑیان واخستل پا مختلف کیٹیگریز کی پا مختلف کھلاڑیانو باندی بولی ہوم اوکڑے شوا ما نواز وشتو نواز جو فرسٹ کلاس کرکٹر دے اگر ما پا 5000 پلیز باندې وشتو او بل میں وشتو سجاد اغم خ فرسٹ کلاس کرکٹر دے دوڑا الحمدللہ پاکستان کے مم کڑے دے او الحمدللہ نو پلیئر ارم درخی ڈر خ نی ونی پلیئر اندی ایمرجنگ پلیئر اندی او انشاءاللہ غیب مم گنوٹ کو او پا نیکسٹ بیا بولیاں کی انشاءاللہ ایسا رہوں گا پورا انشاءاللہ کیش بیا رہوں گا ہم والو چھ ٹورنامنٹ دی خود پاک نورم کامیاب کی او انشاءاللہ دا بدری کالا مسلسل دا ٹورنامنٹ چلے گی او زو پلیئر اندا خاص کم چا دی مکمل تاون کی اونرن سرا او دو نمبر میں باقی نہ کی سو دا سی چھ مطلب سبا بدی وانی او زدا ویم چھ بدی ٹورنامنٹ نا خخ پلیئر ان بار تو جی او پاکستان لو بھی انشاءاللہ تعالی دا چمکنی سپر لیگ ڈرافٹنگ ماشاءاللہ ڈیر خ طریقے سرو شو ٹول پلیئر ان چھ کم دے حق حقدار تملو شو بچ سوک پاتی شو اگئی نہ مونگا معذرت غواڑو زکہ چھ مون سر ٹیمونا تو او کھلاڑیان ڈیر زیادو ماشاءاللہ ڈیرو پک خپل لا کڑے خو نیکسٹ ٹائم انشاءاللہ او بس چھ سوک پاتی شو اگئی نہ معذرت غواڑو نہ مون چاتا ویلی چھ دا والا دار سڑی پخپل خو ٹیمو زکہ چھ اتھ ٹیمو مطلب 120 کسان ور کول او فارم مون سڑی زیات راغی وی مچا کم پاتی شو دا گئی نہ مونگا معذرت غواڑو او ماشاءاللہ انشاءاللہ ٹورنامنٹ 27 تاریخ باندے 27 فروری بانے میں ان شاء اللہ شروع کیے گی اور تراغے پورے بعد کٹنا ٹیموں نے جوڑ کی اور وام اپنی چنا کولے شپ گراؤنڈ باندھے نو تیارے دا ٹول ٹیموں لپکار دے شروع کی ڈیر گھٹ ایونٹ دے اور درے کالو پر دا ٹیموں نے مونگا ورکل اور مونگ دا نران ہم ڈیرا شکریہ ادا کو چخل کی متی وقت نے مویس کم از کم دو درے درے گھنٹے مونگ تدلتا حاضر ناستو دا ٹول زیادہ شکریہ ادا کو اللہ دے دینا راضی شی ڈیرے خوشحالہ کو چیز کلی الکان دما سپورٹ کل دکھ رہے دا نرانو چکم آر جے چیتا ٹیم دے آغا دا کرنل ریاض صاحب دے دا ملک چکم عبد الملک چکم دے داغ نورستان ایگل لے اخبل اپ امریکہ کی ہوئی عبدل ٹیم آغشتے دے مارخور چکم آنر دے آغا نعمت سو نعمت چمکنی دے دا چمکنی ایگل چکم آنر دے آغا شہباز خان دے او دا عمران لور آنر چکم دے آغا کپتان عبدالرحمان دے او اور سرا دا وزیر ایڈوکیٹ چکم ٹیم دے وزیر الیون آغا وزیر آنر دے شیخان شاہین چکم آنر دے آغا نصر من اللہ دے او یار مانی ٹیم چکم دے آغا نعیم جان اور یار مانے دا آغی خپل آنر دے چھ وسرا پکی مشترکہ ہم شیراز خان او سرا پکی مشترکہ دے دا دوان دا آغا مشترکہ ٹیم دے او دا نران دی دا ٹیمونه دی او بس انشاءاللہ 27 فروری نه ٹورنامنٹ افتتاح کیگی یاد دیوی خان دا سی پی ایل با دا 27 فروری نه شروع کیگی نیمه سبحان چمکنی ٹی وی چمکنی